ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىم، مەن قېرىندىشىڭلار ئابدۇلئەزىز بەشتوغراق، ئىستانبۇلدىن، زەيتۇنبۇرنۇدىكى ئۆيەمدىن سىلەرگە ئاللاھنىڭكى جەننەت سالامى بولغان ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ دېگەن سالامنى بېرىش بىلەن بىرلىكتە، تەدبىر يايسىن دەرسلىرى ئىمان ئىنساننىڭ بەختى دېگەن تېمىدا بىر كىتابنى ئوقۇۋاتىمىز. بۇ قولۇمدىكى سىلەر كۆرۈپ تۇرغان ئىمان ئىنساننىڭ بەخت سائادىتى دېگەن كىتاب. بۇنى قىسقارتىپ مەن ئىمان ئىنساننىڭ بەختى دەپ ئالدىم. جېنىم دوستلار، ھەممىمىز بۇ دۇنيا ۋە ئۇ دۇنيادا بەختلىك ياشاشنى ئويلايمىز، بەختسىز ياشاشنى ئويلايدىغان بىرمۇ ئىنسان بولمىسا كېرەك. شۇڭلاشقا ھەقىقىي بەختكە ئېرىشىش، بەخت سائادەت بىلەن ياشاش ئۈچۈن بىز ئەلۋەتتە بىزنى، يەنى ۋە پۈتكۈل كائىناتنى، تەبىئەتنى، بىزنىڭ روھىمىزنى ۋە تېنىمىزنى، ۋۇجۇدىمىزنى ياراتقان پۈتكۈل ئىنسانىيەتنى، جىنلارنى، بىز بىلىدىغان، بىلمەيدىغان بارلىق ۋارلىقلارنى، مەۋجۇداتنى ياراتقان ئاللا سۇبھانە تائالا بىزدىن تەلەپ قىلغان ئىمانغا كەلسەك، ئىماننى ياخشى چۈشەنسەك، ئىنشائاللا، بىز چوقۇم بەختلىك ياشايمىز. چۈنكى ئاللا بىزگە ئۇنى ۋەدە قىلغان، قەدىرلىك قېرىنداشلار. بىز بۇ دەرسنى باشلىغىلى بىر 3 ئايدىن ئاشتى. ئارىدا بىر ئامېرىكىغا بېرىپ كەلدۇق دېگەن ئىش بىلەن، ئۇنىڭدىن كېيىن باشقا بىر يەردە سۇلايمانىيە ۋەقپى دەپ بىر ۋەقىپ بار، دىن ۋە فىترەت تەتقىقات مەركىزى. شۇ ئەنەس ھاجى ئاكىمىز بىلەن بىرلىكتە يەنە بىر قانچە بالا بار. ئىشلەۋاتىمىز ئۇيغۇرچە بۆلۈمدە، باشقا مەشغۇلاتلار بىلەن، پىلانلىغان ئىشلار بىلەن بىراز ئالدىراش بولۇپ قالدۇق. كەچلىكلىرى بىراز ھېرىپ قېلىپ، بۇ دەرسنى قىلالمىغان. بۈگۈن بىراز ۋاقتىم چىقىپتۇ. شۇڭلاشقا بۇ كىتابتىن ئۆگىنىپ كەلگەن قىسىمنى، داۋامىنى ئىككىنچى بۆلۈمنىڭكى ئەڭ ئاخىرقى بىر دەرسى بولىدۇ، ئىككىنچى بابنىڭكى. شۇنىڭدا ھىدايەت ۋە زالالەت دېگەننى بىرلىكتە ئۆگىنىمىز. ئالدىنقى 13-سىن دەرسىمىزدە بىز قايتا يەنە تەكرارلاپ قىلدۇق، ئۇ دەرسنى تۆت قېتىم قىلدۇقمىكىن؟ تەقدىر ئىنساننىڭ تاللىشىدۇر. يەنى سىز نېمىنى تاللاپ قىلغان بولسىڭىز، شۇ سىزنىڭ تەقدىرىڭىز بولىدۇ دېگەننى، ئۇندىن كېيىن ئىرادە ھۆررىيىتى، ئەركىنلىكى دېگەننى ئۆگەندۇق. بۈگۈن ھىدايەت ۋە زالالەت دېگەن تېمىنى ئۆگىنىمىز. بەك جىق مەزمۇنمۇ ئەمەس. شۇنداق بولسىمۇ قىلغان ئىشنى داۋاملاشتۇرۇش، بۇ باشقىچە بىر ئادەمگە نېمىنى بېرىدىغان، ھېلىقى ئىستىقرارلىق دەپ قويىدۇ تۈركچە. يەنى داۋاملاشتۇرساق بىر ئىشنى قىلغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن چوقۇم ئۇنىڭكى نەتىجىسى كۆرۈنىدۇ. سۇنى تەشكەن تاش، تاشنى تەشكەن سۇ ئەمەس، سۇنىڭكى كۈچى. يەنى سۇ قانداق كۈچلۈك؟ شۇ مۇنداق سۇنى چاچساق، تاش ئۈستىدە مۇنداقلا سىيرىلىپلا چۈشۈپ كېتىدۇ، قۇرۇپ كېتىدۇ، تۈگەيدۇ. ئەمما بىر تېمىم، بىر تېمىم، بىر تېمىمدىن تامغاندىن كېيىن، بۇ سۇ تېمىۋېرىپ، ئاخىرى ئۆزىنىڭ نەچچە ھەسسە قاتتىق بولغان تاشنى تېشىۋېتىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. يەنى بىر نەرسىنىڭكى كۈچىنى بەك سەل قارىمايلى. پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سورىغان چاغدىما، ئەڭ ياخشى ئىبادەت قايسى دېسە، داۋاملىق قىلغان، داۋاملاشتۇرغان ئىبادەت دەيدۇ. شۇڭلاشقا بىز توشقاندەك سەكرەپ يۈگۈرۈپ ماڭغاندىن، تاشپاقىدەك بولسىمۇ ئاستا-ئاستا مېڭىپ، يەنە ئاخىرقى نىشانغا يەتكىنىمىز تېخىمۇ ئەۋزەل دەپ ئويلايمىز. بۇ دىن ئەمدى بىر دىنىي ئۆلىمانىڭ، دىن ئادەملىرىنىڭكى ئۆزىنىڭ قىلىۋالىدىغان بىر دىن ئەمەس. بۇ دىن پۈتكۈل ئىنسانىيەتكە ئاللاھ ئىشىنىشكە بۇيرۇغان بىر دىن. شۇڭا قىيامەتتە ئۇلارغا باشقىچە بىر سوئال-سوراق، بىزگە باشقىچە سوئال-سوراق بولمايدۇ. شۇ قۇرئانى كەرىمدە قانداق سوئال-سوراق قىلىنغانلىقى، قايسى ئىشلارنى قىلىپ قىلمىغانلىقىنى شۇنىڭدىن سورىلىدۇ. ئانداق بولغاندىكىن بىز شۇڭا بىز ئۆزىمىز پەننىي ئادەم بولساقمۇ، ياكى بولمىسا زىيالىي بولساقمۇ، ياكى بولمىسا خىيالىي ۋە ياكى تۆمۈرچى، تەستەكچى، ماشىنىچى، شوپۇر ياكى باشقا بىر نەرسە بولساقمۇ، ئەمما بىز يەنە شۇ دىنىمىزدىن سورىلىمىز. ھەر بىرىمىز. ھېچكىم بىزگە قىيامەتتە ئىز قاتمايدۇ. توككىدەك بىزنىڭ نېمىمىزگە، ئاغزىمىزغا بىرسى بىر نەرسە سېلىپ قويالمايدۇ. شۇڭلاشقا قەدىرلىك قېرىنداشلار، ھەممە ئادەم مۇشۇ ئىككى قولى بىلەن، مۇشۇ ئۆزىنىڭكى ئاللاھ بەرگەن شۇ بەدەنلىرى بىلەن، ۋۇجۇدى بىلەن، ئەقلى بىلەن قىلغان ئىشىدىن قانداق قىلىدۇ؟ جاۋاب بېرىدۇ، جېنىم دوستلار. يەنى تەقدىرىمىز ئۆزىمىزنىڭ قولىدا. بىز بۇ دەرسنى باشلاشتىن بۇرۇن، ئەركىن سىدىق ئاكىمىزنىڭكى، دوكتور ئەركىن سىدىقنىڭكى يېڭى كىتابى چىققانلىقىنى خەۋىرىنى مەنلەرگە دېدۇق. شۇنداق بولسىمۇ، مەن بۇ كىتابنى خاتا ئېلىپ چىقىپتىمەن. دىن، ئىلىم-پەن ۋە زامانىۋىلىق، بۇ ئۈچىنچى، بۇ ئالتىنچى تور كىتابى، دىن، ئىلىم-پەن ۋە زامانىۋىلىق دېگەن تور كىتاب. مەن يېڭى چىققان كىتابىنى سىلەر بىلەن، سىلەرگە تونۇشتۇرىمەن. بىراز ساقلاپ تۇرساڭلار. جېنىم دوستلار. كەچۈرىسىلەر، مەن كىتابنى خاتا قايتا ئېلىپ چىقتىم. مانا قولامدا كۆرۈپ تۇرغان بۇ كىتاب، قۇياش ھامىنى تاڭ ئاتىدۇ، جېنىم دوستلار. قەتئىي مەيۈسلەنمەيلى. دۇنيا چوڭ كېمىسىدىكى جۇڭگو ۋە ئۇيغۇرلار دېگەن ئەركىن سىدىق ئاكىمىزنىڭكى قانچىنچى كىتابىكەن؟ سەككىزىنچى تور كىتابى، ئەركىن سىدىق يازمىلىرى تور كىتاب، سەككىزىنچى قىسىم. بۇ كىتابنىمۇ بېسىپ چىقاردۇق. بۇ بۇرۇنقى چىقارغان تور كىتابلىرىنىڭكى نېمىسىنىمۇ ئارقىدىن كۆرەلەيسىلەر. بۇ يەتتە كىتاب. بۇ قولامدىكىسى سەككىزىنچى كىتابى، قەدىرلىك قېرىنداشلار. تەدبىر شىركىتىمىز تەرىپىدىن بېسىلىپ تارقىتىلىدۇ. شۇڭلاشقا بۇنى كىتابخانىلاردىنمۇ سېتىپ ئالالايسىلەر. ئەمما ئەگەر دۇنيانىڭ باشقا يەرلىرىدىكى ۋە يا تۈركىيەنىڭ باشقا يەرلىرىدىكى قېرىنداشلار ئەركىن سىدىق ئاكىمىزنىڭ كىتابلىرىنى سېتىۋالاي دېسەڭلار، مەن بىلەن ئالاقىلەشسەڭلار بولىدۇ. كىتابنىڭ تونۇشتۇرۇشىنى مەن بۇرۇن قىلغان. شۇڭا بۇنىڭغا كىرمەيمەن، لېكىن مۇشۇنچە قېلىنلىقتىكى بىر كىتاب بولدى. سىلەرگە بىر كۆرسىتىپ قوياي دېگەن ئۈمىدتە بۇنى سىلەرگە كۆرسەتتىم. ئانداق بولسا، ئىمان ئىنساننىڭ بەختى دېگەن كىتابتىن بىز ھىدايەت ۋە زالالەت دېگەن بۆلۈمنى ئۆگىنىپ ئۆتەيلى، جېنىم دوستلار. يەنى ھىدايەت ۋە زالالەت. ئاللاھنىڭ توغرا يولغا باشلىشى مەنىسىدە ئىشلىتىلىدىغان ھىدايەت ۋە ئاللاھنىڭ ئازدۇرۇشى مەنىسىنى ئىپادىلەيدىغان زالالەت، گۇمراھلىق، ئازغۇنلۇق قۇرئاندىكى ئىككى ئۇقۇمدۇر. يەنى قۇرئاندا ھەر خىل ئۇقۇملار بار. مەسىلەن، جىھاد، ھىجرەت، ئۇنىڭدىن كېيىن شېھىت، ھەر خىل ئۇقۇملار بار. بۇمۇ شۇ ئىككى ئۇقۇم قۇرئاندىكى. ئاللاھنىڭ ھىدايىتى ۋە زالالىتىنى ئىرادە ئەركىنلىكى بىلەن قانداق باغداشتۇرىمىز؟ يەنى باغلاشتۇرىمىز. ئىنساننىڭ تەقدىرى تاللاش بولسا، ھىدايەت ۋە زالالەتنى قانداق چۈشىنىشىمىز كېرەك؟ ناھايىتى ياخشى بىر سوئال. بۇنىڭغا ئوخشاش سوئاللارغا توغرا جاۋاب بېرەلىشىمىز ئۈچۈن ئالدى بىلەن قۇرئاننىڭ بۇ ئۇقۇملارنى قانداق ئىشلەتكەنلىكىنى ئوبدان بىلىشىمىز كېرەك. ھىدايەت ئىبارىسى قۇرئاندا 307 قېتىم تىلغا ئېلىنغان. 191 ئورۇندا پېئىل، 116 ئورۇندا ئىسىم بولۇپ كەلگەن. ئىسىم ۋە پېئىل بولۇپ ئىشلىتىلگەن 175 ئورۇندا ھىدايەت سۆزى ئىنساننىڭ قىلمىشىنى، پەقەت ئىسىم بولۇپ كەلگەن 90 ئورۇندا ئىلاھىي يارىتىشنى بىلدۈرىدۇ. بۇ سانلىق مەلۇماتلار قۇرئاندا ھىدايەتنىڭ ئىنسان قىلمىشى سۈپىتىدە ئىشلىتىلىشىنىڭ ئىلاھىي يارىتىلىش سۈپىتىدە ئىشلىتىلىشتىن كۆپ ئىكەنلىكىنى كۆرسىتىدۇ. مەسىلەن، سەن گاسلارغا ئاڭلىتالامسەن ياكى كورلارنى، روشەن ھالدا ئازغۇنلۇق ئۈستىدە بولغانلارنى سەن ھىدايەت قىلالامسەن؟ زۇخرۇف، 40-ئايەت. 40-ئايەت. ھىدايەت تەۋبە شەرتىگە باغلانغان بولۇپ، تەۋبە قىلغان، ئىمان ئېيتقان، ياخشى ئەمەللەرنى قىلغان، ئاندىن ھىدايەت تاپقان كىشىگە ناھايىتى مەغپىرەت قىلغۇچىدۇرمەن. تاھا، 82-ئايەت. ھىدايەت ئاللاھقا يۈزلىنىشى شەرتىگە باغلانغان. ئاللاھ خالىغىنىنى ئۆزىگە تاللايدۇ ۋە ئۆزىگە يۈزلەنگۈچىنى ھىدايەت قىلىدۇ. شۇرا، 13-ئايەت. ھىدايەت ئاللاھ ۋە ئۇنىڭ ئەھكامىغا چىڭ يېپىشىش شەرتىگە باغلانغان. كىمكى ئاللاھقا، يەنى ئاللاھنىڭ دىنىغا چىڭ يېپىشىدىكەن، ئۇ ھىدايەتكە يېتەكلەنگەن بولىدۇ. يەنى شەرتكە باغلانغان. سەن ئاشۇنىڭغا چىڭ يېپىشساڭ، ئاندىن كېيىن ھىدايەتكە ئېرىشىسەن دېگەن گەپكەن، قەدىرلىك قېرىنداشلار. ھىدايەت، يەنى بۇ ئال ئىمران 101-ئايەتكە قارىساق بولىدىكەن. ھىدايەت يۇقىرىدا تىلغا ئېلىنغان ئايەتلەرنىڭ ھەممىسىدە شەرتنىڭ ئادا قىلىنىشىنىڭ تەبىئىي بىر نەتىجىسى سۈپىتىدە بايان قىلىنغان بولۇپ، ئۇ ئىنسان قىلمىشى بىلەن مۇناسىۋەتسىز ھالدا روياپقا چىقمايدۇ. ھىدايەت يەنە ئاللاھ يولىدا جىھاد قىلىش شەرتىگە باغلانغان بولۇپ، بىز ئۈچۈن جىھاد قىلغانلارنى ئەلۋەتتە يولىمىزغا يېتەكلەيمىز. ئەنكەبۇت، 69-ئايەت. ھىدايەتنىڭ كۈچىيىشى ئىنساننىڭ ئەمەلىگە مۇناسىۋەتلىك قىلىنغان. ئاللاھ ھىدايەتكە كەلگەنلەرنىڭ، سالىھ ئەمەل قىلغۇچىلارنىڭ ھىدايىتىنى زىيادە قىلىدۇ. مەريەم، 76-ئايەت. بەزى ئايەتلەردە ئاللاھنىڭ ھىدايىتى ئىن، يەنى ئەگەر، شەرت قوشۇمچىسىغا باغلانغان. يەنى ئەگەر ئۇلار مۇسۇلمان بولسا، ھىدايەتكە ئېرىشىدۇ. ئال ئىمران، 20-ئايەت. بۇ ئايەتلەردە ھىدايەت شەرتى ناھايىتى ئېنىق كۆرسىتىلگەن. يەنى ئىمان ۋە ئىسلام ھىدايەتنى روياپقا چىقارغۇچى ئامىل تاشقى ئىرادە ئەمەس، ئەكسىچە ئىنسانغا بېرىلگەن ئاڭلىق ئىرادە، ئاڭلىق ۋە ئىچكى ئىرادىنىڭ نېمىسى؟ ئەمەللىرىدۇر، دەپتۇ. بۇ ئايەتلەردە، ئەمەللىرىدۇر. بۇ ھىدايەت مەجبۇرىي ئەمەس، ئەكسىچە شەرتكە مۇناسىۋەتلىك قىلىنغان دېگەنلىكتۇر. ئاللا رازى بولسۇن، ئىلمىنۇر قېرىندىشىم. بۇ خىل ئايەتلەردە ئومۇمەن ئەن، يەنى بەلكى، لەۋ، يەنى كاشكى، لەئەللە، ئۈمىد قىلىمىزكى دېگەندەك ئەرەب تىلىدىكى ئېھتىماللىقنى بىلدۈرىدىغان ۋە ئېھتىمال سىيغالىرى دەپ ئاتىلىدىغان قوشۇمچىلەر ئىشلىتىلىدۇ. مەسىلەن، كۆردۈڭمۇ؟ يا ئۇ ھىدايەت ئۈستىدە بولسا. ئەلەق، 11-ئايەت. دۇنيادا، يەنى تىرناق ئىچىدە، ھىدايەت يولىغا كەلگەن بولسا ئىدى، نېمە بولاتتى؟ قەسەس، 64-ئايەت. ھىدايەتكە ئېرىشىشىڭلار ئۈچۈن ئۇلاردىن قورقماڭلار. مەندىن قورقۇڭلاركى، سىلەرگە بولغان نېمىتىمنى كامالەتكە يەتكۈزەي. بەقەرە، 150-ئايەت. ھىدايەت تېپىشىڭلار ئۈچۈن ئاللاھ ئايەتلىرىنى سىلەرگە مۇشۇنداق بايان قىلىدۇ. ئال ئىمران، 103-ئايەت. مەن شۇ توي قىلىشتىن بۇرۇن، بەلكىم توي قىلغاندا تۇنجى ئوغلۇمنىڭ يا تۇنجى بالامنىڭ ئىسمىنى ھىدايەت قويىمەن دەپ ئاشۇنداق ئويلىغان. ئەمما تۇنجى بالامنىڭ ئوغلىنى ئەدنان قويدۇم. تېخى تۆت بالامنىڭ ئىسمىدە ھىدايەت دېگەن بىر ئىسىم يوق. ئىنشائاللا، ئاللا نېسىپ قىلار. خۇددى رىزىققا، يەنى نېمەتكە ئېرىشىشنىڭ يوللىرى بولغاندەك، ھىدايەتكە ئېرىشىشنىڭ يوللىرى، ۋەسىلىلىرى ۋە سەۋەبلىرى بولىدۇ. يەنى ھىدايەت بەلگىلىك شەرتكە مۇناسىۋەتلىك قىلىنغان. ئاللاھنىڭ تەبىئەت ئۈچۈن بەلگىلىگەن سۈننەتلىرى بولغاندەك، ھىدايەتكە ئېرىشىشنىڭمۇ سۈننىتى بولىدۇ. يەنى ھىدايەت بەلگىلىك شەرتكە مۇناسىۋەتلىك قىلىنغان. ئاللاھنىڭ تەبىئەت ئۈچۈن بەلگىلىگەن سۈننەتلىرى بولغاندەك، ھىدايەتكە ئېرىشىشنىڭمۇ سۈننىتى بولىدۇ دېدۇك. يەنى سۈننەتۇللا دېگەن پەقەتلا تەبىئەتنىڭ ئۆزگەرمەس قانۇنىيىتىلا ئەمەس، ھەتتا ئىجتىمائىي ئۆزگىرىشنىڭمۇ قانۇنىيەتلىرى دېمەكچى ئوخشايدۇ. مەسىلەن، ئاگاھلاندۇرۇش، يەنى ئىنزار، ھىدايەت سەۋەبلىرىدىن بىرسىدۇر. يەنى ئۇ، يەنى قۇرئان سەندىن ئىلگىرى ھېچقانداق بىر ئاگاھلاندۇرغۇچى كەلمىگەن بىر قەۋمنى ئاگاھلاندۇرۇشۇڭ ئۈچۈن رەببىڭدىن كەلگەن بىر ھەقىقەتتۇر. بەلكىم بۇلار ئارقىلىق، تىرناق ئىچىدە، ھىدايەت تاپار. يەنى قۇرئان ئارقىلىق دەۋاتىدۇ، جېنىم دوستلار. سەجدە، 3-ئايەت. ھىدايەتنىڭ ئىنساننىڭ ھۆر ئىرادىسى بىلەن مۇناسىۋەتلىك ئىكەنلىكىنى، مەجبۇرىي شەكىلدە ۋە تاشقى كۈچنىڭ تەسىرى بىلەن مەيدانغا كەلمىگەنلىكىنى تۆۋەندىكى ئايەتلەر ئېنىق بايان قىلماقتا. سەمۇدقا ھىدايەت قىلدۇق، توغرا يولنى كۆرسەتتۇق. لېكىن ئۇلار ھىدايەتتىن كورلۇقنى ئارتۇق بىلدى. فۇسسىلەت، 17-ئايەت. شۈبھىسىزكى، رەببىڭ ئۆزىنىڭ يولىدىن ئازغان ئادەمنى ئوبدان بىلىدۇ. ھىدايەت تاپقان ئادەمنىمۇ ئوبدان بىلىدۇ. نەجم، 30-ئايەت. ئۇلارنى ھىدايەتكە چاقىرساڭ، ئۇلار ھىدايەتكە كەلمەيدۇ، يەنى توغرا يولغا كەلمەيدۇ. كەھف، 57-ئايەت. ئەنە شۇلار ھىدايەتنى بېرىپ، نېمىنى سېتىۋالدى؟ گۇمراھلىقنى، زالالەتنى سېتىۋالدى. بەقەرە، 16-ئايەت. ھىدايەت بەزىدە ئىنسان ئەقلى ۋە ئىرادىسىگە باغلانغان ھالدا تىلغا ئېلىنىدۇ. ئىنسان ئەقلى ۋە ئىرادىسى. ئاتا-بوۋىلىرى ھېچ نەرسىنى چۈشەنمىگەن ۋە ھىدايەت ئۈستىدە بولمىغان بولسىمۇ، يەنە ئۇلارنىڭ يولىغا ئەگىشەمدۇ؟ بەقەرە، 170-ئايەت. ھىدايەت يەنە ئىلىم بىلەن مۇناسىۋەتلىك قىلىنغان. ئاتا-بوۋىلىرى ھېچ نەرسىنى بىلمەيدىغان ۋە ھىدايەت تاپمىغان تۇرسىمۇ، يەنە ئۇلارغا ئەگىشەمدۇ؟ مائىدە، 104-ئايەت. ھىدايەت قۇرئاندا ئىلاھىي يارىتىش سۈپىتىدىمۇ ئىشلىتىلىدۇ. شۇنداقتىمۇ ئىلاھىي يارىتىش بولغان بۇ ھىدايەت ئىنساننىڭ ئەمەلى بىلەن زىچ بىرلەشتۈرۈلگەن. مەسىلەن، ئاللاھ زالىم قەۋمنى ھىدايەت قىلمايدۇ. ئال ئىمران، 86-ئايەت. بۇ ئايەتتە ئاللاھنىڭ ھىدايىتىنى توسۇپ تۇرغان ئامىلنىڭ ئىنساننىڭ زۇلۇم خاراكتېرلىك ئەمەلى ئىكەنلىكى تەكىتلەنمەكتە. كۇپۇرمۇ ھىدايەتنى توسۇپ تۇرىدىغان بىر ئامىلدۇر. ئاللاھ كاپىر قەۋمنى ھىدايەت قىلمايدۇ. بەقەرە، 264-ئايەت. ئازغۇنلۇق، بۇزغۇنچىلىق ۋە گۇناھمۇ ھىدايەتكە توسالغۇ بولىدۇ. ئاللاھ پاسىق قەۋمنى ھىدايەت قىلمايدۇ. تەۋبە، 24-ئايەت. ئۇنىڭدىن باشقا، ئىنساننىڭ خىيانەت، ئازغۇنلۇق، يالغانچىلىق، ئىسراپخورلۇق قاتارلىق يامان ئەمەللىرى ئاللاھنىڭ ھىدايىتىنى توسىدۇ. يەنە بۇ توغرىلىق ئىزاھاتلار بار. ھازىر كەلگۈچە بولغان ئىزاھاتلار 269 ئىزاھات ئۆتەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. كىتابنىڭ ئاستىغا قارىساڭلار، ئىزاھاتنىڭكى نېمىلىرىنى كۆرەلەيسىلەر، جېنىم دوستلىرىم. بىز ئىنساننى پەرقلىق شەكىللەرگە كىرگۈزگەن ئارىلاش مەنىدىن ياراتتۇق ۋە ئۇنىڭغا قۇلاق بەردۇق، كۆز بەردۇق. بىز ئۇنىڭغا ھىدايەت يولىنى كۆرسەتتۇق. يا شۈكۈر قىلىدۇ، ياكى كۇپۇرلۇق قىلىدۇ. ئىنسان، 2-، 3-ئايەت. ئاللاھنىڭ ھىدايىتى ئۈچۈن كېرەكلىك بولغان شەرتلەر ئاللاھنىڭ توغرا يولدىن ئازدۇرۇشى بولغان زالالەت ياكى گۇمراھلىق ئۈچۈنمۇ ئوخشاش كۈچكە ئىگە. قۇرئاندا زالالەت ئۇقۇمى 191 قېتىم تىلغا ئېلىنغان بولۇپ، 126 ئورۇندا پېئىل بولۇپ كەلگەن. بۇ ئىشلىتىشتىن 20 ئورۇندا زالالەت ئۇقۇمى ئاللاھقا، قالغان ئورۇنلاردا ئىنساننىڭ قىلمىشىغا باغلانغان، نىسبەت قىلىنغان. يۇقىرىدىكى سانلىق مەلۇماتلاردىن زالالەت ئىنساننىڭ قىلمىشىغا، يەنە بىراز ئىنتېرنېتتا چاتاق چىقتىمۇ؟ سۈرئەت ئاستىلاپ كەتتى، ئىنشاللا تۈگىتىۋالامىز. بىز ئىنساننى پەرقلىق شەكىل، قۇرئاندا زالالەت ئۇقۇمى، بۇ يەردە قايتا دەيلى. 191 قېتىم تىلغا ئېلىنغان بولۇپ، 126 ئورۇندا پېئىل بولۇپ كەلگەن. بۇ ئىشلىتىشتىن 20 ئورۇندا زالالەت ئۇقۇمى ئاللاھقا، قالغان ئورۇنلاردا ئىنساننىڭ ئۆز قىلمىشىغا نىسبەت قىلىنغان. يۇقىرىدىكى سانلىق مەلۇماتلاردىن زالالەتنىڭ ئىنسان قىلمىشىغا نىسبەت قىلىنىش قېتىم سانىنىڭ ئىلاھىي يارىتىشقا نىسبەت قىلىنىشىدىن نەچچە ھەسسە ئارتۇق ئىكەنلىكى مەلۇم. تۆۋەندىكى ئايەتلەردىن ئىنساننىڭ زالالەتكە مۇپتىلا بولۇشىنىڭ ئۇنىڭ ھۆر ئىرادىسى ۋە تاللىشى بىلەن بولغانلىقى چىقىپ تۇرىدۇ. دۇنيا ھاياتىدا پۈتۈن تىرىشچانلىقى زالالەت بولغان، يەنى ئەمەللىرى يوققا چىققان. ئەمما ئۆزلىرىنى ئوبدان ئىش قىلدۇق دەپ ئويلىغان كىشىلەر ھەممىدىن بەك زىيان تارتىدۇ. كەھف، 104-ئايەت. ئاللا ھالال قىلىپ بەرگەن رىزىق، يەنى نەرسىلەرنى ئۆزلىرىگە ھارام قىلىپ، ئاللاھقا تۆھمەت چاپلىغانلار ئازدى. ئۇلار ھىدايەت تاپقۇچىلاردىن بولمىدى. ئەنئام، 140-ئايەت. كىتابتىن نېسىۋىسى بېرىلگەن كىشىلەرنىڭ زالالەتنى سېتىۋالغانلىقىنى ۋە سىلەرنىڭ توغرا يولدىن ئېزىشىڭلارنى خالايدىغانلىقىنى كۆرمىدىڭمۇ؟ نىسا، 44-ئايەت. بەزى كىشىلەر بىلىمسىزلىكتىن كىشىلەرنى، يەنى ئاللاھنىڭ يولىدىن ئازدۇرۇش ئۈچۈن بىھۇدە گەپلەرنى سېتىۋالىدۇ ۋە ئاللاھنىڭ يولىنى مەسخىرە قىلىدۇ. ئەنە شۇلار خور قىلغۇچى ئازابقا دۇچار بولىدۇ. لوقمان، 6-ئايەت. زالالەت خۇددى ھىدايەتكە ئوخشاش كىشىنىڭ ھۆر ئىرادىسى بىلەن تاللىغان يولىدۇر. ئەنە شۇلار ھىدايەتنى بېرىپ، زالالەتنى سېتىۋالدى. بەقەرە، 16-ئايەت. زالالەتنىڭ يەنە بىر ئىسمى بولغان كۇپۇرمۇ ئىنساننىڭ ھۆر ئىرادىسى بىلەن تاللىغان ئاقىۋەتتۇر. كىمكى ئىمانىنى كۇپۇرغا تېگىشسە، ئۇ ھەقىقەتەن توغرا يولدىن ئازغان بولىدۇ. بەقەرە، 108-ئايەت. قۇرئاندا زالالەت بەزىدە ئىلاھىي يارىتىش سۈپىتىدە تىلغا ئېلىنىدۇ. مۇبادا ئاللا خالىغان بولسا ئىدى، سىلەرنى، پۈتۈن ئىنسانلارنى، ئەلۋەتتە بىر ئۈممەت قىلاتتى. لېكىن ئاللا خالىغان ئادەمنى گۇمراھ قىلىدۇ، خالىغان ئادەمنى ھىدايەت قىلىدۇ. سىلەر پۈتۈن قىلمىشىڭلاردىن سوراق قىلىنىسىلەر. نەھىل، 90. بۇ يەردىكى ئاللا خالىغان ئادەمنى، يەنى ئىنسان ئۆزى خالىسا، ئاللا، مەن خالىسام، ئۇ چاغدا مەن خالىغان ئادەم بولىمەن، قەدىرلىك قېرىنداشلار. ئاندىن كېيىن ئاللا ھەقىقەتەن خالايدۇ. ئاللا مېنىڭ ئېزىپ كېتىشىمنى خالىمايدۇ ھەرگىز. بۇ يەر نېمە دەپتۇ؟ شۇڭا قىلمىشىدىن دەۋاتىدۇ. خالاش ياكى خالىماسلىق قىلمىشىدىن. ئايەتتە ئاللانىڭ يارىتىشى، يەنى خالىشى سۈپىتىدە تىلغا ئېلىنغان زالالەت ۋە ھىدايەت ئايەتنىڭ ئاخىرى نەزەردىن ساقىت قىلىنغاندا خاتا چۈشەنچىگە سەۋەب بولۇپ قالىدۇ. بۇ سەۋەبتىن ئايەتنىڭ ئاخىرقى جۈملىسى ھەل قىلغۇچ رول ئوينايدۇ. مەزكۇر ئايەتنىڭ بېشى ۋە ئاخىرى ئوتتۇرىسىدا مۇناسىۋەت قۇرغان ۋاقتىمىزدا، بېشى ۋە ئاخىرى ئوتتۇرىسىدا ئوتتۇرىغا چىققان ھىدايەت ۋە زالالەتتە ئۆلچەم، يەنى تەقدىرنىڭ شەخسنىڭ قىلمىشى ئىكەنلىكى مەلۇم بولۇپ چىقىدۇ. زالالەت ۋە ھىدايەت ھەققىدە قۇرئاننى مەركەزگە قويۇپ تۇرۇپ چىقارغان يەكۈنلەردىن ھەرگىزمۇ ئاللاھنىڭ مۇتلەق ئىرادىسىنى بىر چەتكە قايرىپ قويۇش چىقمايدۇ. بىر مۆمىن ئاللاھنىڭ خالىغىنىنى قىلالايدىغان كۈچ-قۇدرەتكە ئىگە ئىكەنلىكىگە شەرتسىز ئىشەنمىسە، بۇ ئۇنىڭ ئاللاھقا ئىشەنمەيدىغانلىقىنى بىلدۈرىدۇ. بۇ خىل چۈشەنچە ھەددىدىن ئاشقانلىق، ئۆزىنى بىلمەسلىكتۇر. لېكىن رەببىمىز نېمىنى قانچىلىك، قانداق، قايسى ئۆلچەمگە ئاساسەن قىلىدىغانلىقىنى بىلدۈرگەن تۇرسىمۇ، يارىتىش ئۈچۈن ئۆزى قويغان ئىلاھىي شەرتنى ئىنكار قىلغان ھالدا ئۇنىڭ قۇدرىتىنى ئىسپاتلاشقا ئۇرۇنۇشنىڭ ئۆزىمۇ ھەددىنى بىلمەسلىكتۇر. ئاللاھ مۇتلەق كۈچ-قۇدرەت ئىگىسى ۋە ئۆزىگە ئۆزى يېتىدىغان يېگانە مەۋجۇدىيەتتۇر. ئۇ كۈچ-قۇدرىتى، ئىرادىسى ۋە خالىشى نۇقتىسىدىن ھېچ نەرسىگە موھتاج ئەمەس. ئۇنىڭدىن باشقا كۈچ-قۇدرەتكە ئىگە بولغان ھەر ئىنسان ۋە شەيئىنىڭ كۈچى ئاللاھقا موھتاجدۇر. ئاللاھتىن باشقا ھەر شەيئىنىڭ كۈچى مۇتلەق ئەمەس، بېقىندى ۋە چەكلىكتۇر. بۇ سەۋەبتىن رەسۇلۇللا ئېغىزدىن چۈشمەيدىغان تۆۋەندىكى جۈملە تەقدىر ۋە ئىرادىدە تەۋھىدنىڭ ئەڭ يارقىن ئىپادىسىدۇر. لا ھەۋلە ۋەلا قۇۋۋەتە ئىللا بىللا. كۈچ-قۇۋۋەت پەقەت ئاللاھتىنلا كېلىدۇ. بۇ ھەقىقەت كەھف 39-ئايەت بىلەن ئىپادىلەنمەكتە ۋە كۈچ-قۇدرەتنىڭ يېگانە مەنبەسىنىڭ ئاللا ئىكەنلىكى تەكىتلەنمەكتە. ئاسىيلار ئاللاھتىن ئالغان كۈچ ئارقىلىق ئاللاھقا ئىسيان قىلىدۇ. كاپىرلار ئاللاھتىن ئالغان كۈچ ئارقىلىق ئازىدۇ ۋە ئېزىقتۇرىدۇ. ئاللاھ سۈننىتىنىڭ تەقەززاسى بىلەن ھۆر ئىرادە بەخش ئەتكەن ئىنساننىڭ ئۆزى ئاللاھتىن ئالغان كۈچ-قۇۋۋەتنى يامان يولغا ئىشلىتىشىگە رازى بولمايدىغانلىقىنى كىتابلىرى ۋە ئەلچىلىرى ئارقىلىق بايان قىلىنغان. ھەمدە ئىنسانغا بەرگەن مۆھلەت ۋە بەلگىلىگەن ئۆلچىمى تەقدىرىگە رىئايە قىلغان ۋە مۇنداق دېگەن: كۈتۈڭلار، مەنمۇ سىلەر بىلەن بىرلىكتە كۈتىمەن. يۇنۇس، 102-ئايەت. سەن ئۇ كاپىرلارغا مۆھلەت بەر، ئۇلارغا بىر ئاز ۋاقىت بەر. تارىق، 17-ئايەت. ئاللاھنىڭ بەندىسىگە ياردىمى ۋە ئاسانلاشتۇرۇپ بېرىشى ھەقتۇر. ئاللاھنىڭ قۇرئاندا تىلغا ئېلىنغان ئىسىملىرىدىن بىرسى مۇستەئان، ياردىمى تەلەپ قىلىنغۇچىدۇر. يەنى ئىھدىنەس سىراتەل مۇستەقىم دەيمىزغۇ. ئاللاھ بەندىسىگە ھىدايىتىنى ئاسانلاشتۇرۇپ بەرگەنگە ئوخشاش قىيىنلاشتۇرۇپمۇ قويىدۇ. بەندىسىگە بولغان ياردىمىنى ئۈزۈشى ئۇنىڭ قىيىنلاشتۇرۇشىدۇر. قەدىرلىك قېرىنداشلار، بىز قولۇمدىكى بۇ سىلەر كۆرۈۋاتقان ئىمان ئىنساننىڭ بەخت-سائادىتى دېگەن كىتابتىن بىرلىكتە ئۆگىنىش قىلىۋاتىمىز. يەنى ئىككىنچى بابنىڭ ئاخىر تەرەپلىرىدە، يەنى ھىدايەت ۋە زالالەت دېگەن بۇ يېزىپ قويغان ماۋزۇنى بىرلىكتە ئۆگىنىۋاتىمىز، جېنىم دوستلار. بەزى ئايەتلەردە ئاللاھنىڭ قەلبىنى مۆھۈرلىشى ۋە قۇلاقلارنى ئېغىرلاشتۇرۇشى تىلغا ئېلىنىدۇ. ئاللاھ ئۇلارنىڭ قەلبلىرىنى ۋە قۇلاقلىرىنى پېچەتلىۋەتتى، كۆزلىرىنى پەردىلىدى. بەقەرە، 7-ئايەت. ئاللاھ ئۇلارنىڭ كۈپرى سەۋەبىدىن دىللىرىنى پېچەتلىۋەتتى. شۇڭا ئۇلارنىڭ ئازغىنىسىدىن باشقىسى ئىمان ئېيتمايدۇ. نىسا، 155-ئايەت. يۇقىرىدىكى ئايەتتە قەلبنىڭ پېچەتلىنىشى بىر سەۋەبكە زىچ باغلانغان، يەنى كۇپۇر. ھىدايەت ۋە زالالەت ئىنساننىڭ قىلمىشى بىلەن زىچ مۇناسىۋەتلىكتۇر. قۇرئاندا تەبەئا سۆزىدىن تۈرلىنىپ چىققان سۆز 11 ئورۇندا پېئىل سۈپىتىدە ئىشلىتىلگەن. ئىسىم بولۇپ كەلمەيدۇ. ئاللاھ ئىنسانلارنىڭ قەلبىنى ئۇلارنىڭ كۇپرى سەۋەبلىك پېچەتلىۋەتكەندەك، ئارزۇ ۋە نەپسى خاھىشىغا بويسۇنغانلىق سەۋەبلىكمۇ پېچەتلىۋېتىدۇ. قەلبنىڭ مۆھۈرلىنىشىگە سەۋەب بولىدىغان ئامىللار ئارىسىدا دۈشمەنلىك ۋە نەپرەت، ئىلىمسىزلىك، تەپەككۇر گادايلىقى، كىبىر ۋە مۇشتۇمزورلۇق قاتارلىقلارمۇ تىلغا ئېلىنغان. پېچەتلەش، پېچەتلىنىش، يەنى خەتەمە، تومۇرىدىن كەلگەن سۆزلەر بىلەن ئىپادىلىنىدۇ ۋە قۇرئاندا سەككىز ئايەتتە تىلغا ئېلىنغان بولۇپ، ئىسىم، سۈپەت ۋە پېئىل سۈپىتىدە ئىشلىتىلگەن. ئاللاھ قەلبنى پېچەتلىۋەتكەن كىشى ئېزىپ كېتىدۇ. بۇ خىل ئىپادىلەر سىمۋول خاراكتېرلىك ئىپادە شەكىللىرىدۇر. ئومۇمىي جەھەتتىن قۇرئان تىلى سىمۋول خاراكتېرلىكتۇر. ئاللاھنىڭ ھىدايىتى، زالالىتى، قەلبلەرنى پېچەتلىۋېتىش قاتارلىق ئىپادىلەرنىڭ ھەقىقىي مەنىسىنى تاپماقچى بولغانلار يۇقىرىدا تىلغا ئېلىنغان قۇرئان ئالاھىدىلىكىنى دائىم نەزەردە تۇتۇشى ۋە بۇ خىل ئىپادە شەكىللىرىنى ۋەھىينىڭ بىر پۈتۈن گەۋدىسى ئىچىدە تۇرۇپ، پارچىلىماستىن چۈشىنىشى كېرەك. مانا مۇشۇنداق بولغاندا، يۇقىرىدا ئۆرنەكلەر بىلەن چۈشەندۈرۈپ ئۆتكەن ھىدايەت ۋە زالالەت مەسىلىسىدە قەدەر ۋە ئىرادە ئەركىنلىكى مەسىلىسىدىكى ئوخشاش ئوتتۇرا ھال مۇۋازىنەتنى ساقلاپ قالالايدۇ. ئاشقۇنلۇق ۋە سۇسلۇق قىلىشتىن ئىبارەت ئىككى خىل مۇئامىلىدىن ئۆزىنى يىراق تۇتالايدۇ. ھىدايەت مەسىلىسىگە پەرقلىق بىر نۇقتىدىن قاراپ، ئاللاھنىڭ ھىدايەت قىلىشىنى ئەلچىلەر ۋە كىتابلار ئەۋەتىش ئارقىلىق ۋەھىينىڭ ئىنسانلارغا يەتكۈزۈلۈشى مەنىسىنى بىلدۈرىدىغانلىقىنى ئېيتىش ئەلۋەتتە مۇمكىن. ئاللاھنىڭ زالالەتكە چۈشۈرۈشىنىمۇ يەنە كىتاب ۋە ئەلچىلەر ئەۋەتىشنىڭ بىر نەتىجىسى دەپ قاراپ، ئەگەر كىتاب ۋە ئەلچىلەر ئەۋەتىلمىگەن بولسا، ئىنسانلار جاۋابكارلىققا تارتىلمايتتى. نەتىجىدە، ئىنسانلار ئاللاھنىڭ ئەلچىلىرىنى ۋە ئۇلار ئارقىلىق يەتكۈزۈلگەن ۋەھىينى ئىنكار قىلىپ، ئازغۇنلۇققا مۇپتىلا بولمايتتى، دەپ ئىزاھلاش مۇمكىن. شۇنداقتىمۇ، بۇ خىل قاراش پەقەت ھەقىقەتنىڭ بىر تەرىپى، خالاس. ھىدايەت، زالالەت، تەقدىر، ئىرادە قاتارلىق سەۋەبكە مۇناسىۋەتلىك ئىمانىي مەسىلىلەرنى پەقەت ئەقىلگە تايىنىپ ئىزاھلاش، ۋەھىي ۋە ۋەھىينىڭ ئىدراكىمىزدىن ھالقىغان تەرىپىنى نەزەردىن ساقىت قىلغانلىقتىن باشقا نەرسە ئەمەس. قەدىرلىك قېرىنداشلار، ھىدايەت ۋە زالالەت توغرۇلۇق بىرلىكتە ئۆگىنىپ ئۆتتۇق. ئەمدى ئەجەل دېگەن مەسىلە توغرىسىدا كېيىنكى سائەتتە توختىلىمىز، جېنىم دوستلىرىم. يەنى ئەجەل لۇغەتتە ۋاقىت، بەلگىلەنگەن مۇددەت، بەلگىلەنگەن ۋاقىت دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. بۇ يەردە ئەجەلدىن نەزەردە تۇتۇلغان مەنا بىر شەيئىنىڭ ئۆمرىنىڭ ئاخىرلىشىشىدۇر. بولۇپمۇ ئىنساننىڭ دۇنيا ھاياتىنىڭ ئاخىرلىشىشى ئەجىلىنىڭ كەلگەنلىكى بىلەن ئىپادىلىنىدۇ. بولمىسا تەبىئىي زاماننىڭ مەلۇم بىر قىسمىنى ئەجەل دەپ ئاتىغىلى بولمايدۇ. دەپ شۇ ئەجەل توغرۇلۇق، ئەجىلى كەلگەندە ئۆلەپتۇ ياكى ئەجىلىدە ئۆلمەپتۇ دېگەن مۇنداق خاتا كۆز قاراشلار بارغۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۇنى بىز تەدبىرىيە سىن دەرسلىرى، ئىمان ئىنساننىڭ بەختى، 15-سىن دەرسىمىزدە بىرلىكتە ئۆگىنىمىز. ئەجەل مەسىلىسى، ئۇندىن كېيىن مۇھەببەت، قورقۇ ۋە ئۈمىد دېگەن مەزمۇن ئۈستىدىمۇ توختىلىمىز. ئۇنىڭدىن كېيىن ئۈچىنچى باب، نۇبۇۋۋەت ئىنساننىڭ تارىخى دېگەن بابقا ئۆتەپ، شۇنىڭ بىلەن ئەگەر شۇ بابنى ساق-سالامەت پۈتكۈزەلىسەك، جېنىم دوستلار، بىز ئىماننىڭ، ئىنساننىڭ بەخت-سائادىتىنىڭ قانداق بولغانلىقىنى بىلىپ يېتەلەيمىز، جېنىم دوستلار. بىزنىڭ دەرسىمىزگە قاراپ ئولتۇرماي، ئۆزۈڭلار تور كىتابتىن چۈشۈرۈپ، فېيسبۇكتا تور كىتاب دەپ ئۇيغۇرچە كونا يېزىقتا يازساڭلارمۇ، يېڭى يېزىقتا يازساڭلارمۇ، ئالدىڭلارغا بىر گۇرۇپپا چىقىدۇ. ئاشۇ يەرگە كىرىپ، ئەزا بولاپ، ھەقسىز بۇ كىتابنى چۈشۈرۈپ ئوقۇساڭلارمۇ بولىدۇ. ياكى بولمىسا ئەركىن سىدىق ئاكىمىزنىڭ كىتابلىرى بىلەن بىرلىكتە باتۇر قاراخانلى قېرىندىشىمىز ۋە مەن دېگەندەك بىرلىكتە تەرجىمە قىلغان كىتابلارنىمۇ ئوقۇساڭلار بولىدۇ، جېنىم دوستلار. ئاندا بولسا ئەركىن سىدىق ئاكىمىزنىڭكى دۇنيا چوڭ كېمىسىدىكى جۇڭگو ۋە ئۇيغۇرلار دېگەن سەككىزىنچى تور كىتابىنىڭ چىققانلىقىنىڭ خەۋىرىڭدە بولغان ئىدى. ئەمدى بۇ كىتابنى بىزنىڭ قولىمىزدا كۆردۈڭلار. يەنە مۇشۇ خىل شەكىلدە A4 قەغەزنىڭ چوڭلۇقىدا، ژۇرنال قەغەزنىڭ چوڭلۇقىدا، ژۇرنالنىڭ چوڭلۇقىدا بىر كىتابتا 178، يەنى 79 بەتلىك بىر كىتاب بولدى. ئىنشاللا، بۇنى ئوقۇشنى خالايدىغانلار ۋە ياكى باشقا بىزنىڭكى ئەنەس ئالىم ئۇستازنىڭكى تەرجىمە قىلغان قۇرئانى بولسۇن ياكى ئۆزى يازغان ھەر مۇسۇلمان ئۈچۈن لازىملىق دىنىي ئىلىملەر دېگەن كىتابنىڭ بىرىنچى قىسمى بولسۇن، ئوقۇشۇڭلارغا ھازىر، ئىنشائاللا، تەلەپ قىلغانلارغا بىز ئېۋەتىپ بېرىمىز. ھەر زامان قولىمىز كۆكسىمىزدە تەدبىر ياي شىركىتى كىتابلار بىلەن تەدبىر يايىدۇ. ئانا بولسا ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. ئىمان ئىنساننىڭ بەختى. يەنى ھەقىقىي ئىمانى بىلەن ئىماننى ياخشى چۈشىنىش ئارقىلىق بەخت، سائادەتكە تولۇپ ياشاش ئۈچۈن، ئانا بولسا ئۆزۈڭلارنى ئاللاھقا ئامانەت قىلىمەن. كېلەر سائەتلىك تەدبىر ياي سىن دەرسلىرى، ئىمان ئىنساننىڭ بەختى، 15-سىن دەرسىمىزدە كۆرۈشۈشكە ئامان بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم.